ما گوشیں کہ ملا فاضل کئے انت؟ نمیرانیں ملا فاضل ءِ پجار۔ بلوچی شعر و شاعری ءِ ترپوکیں استال ملا فاضل واجہ چاوش رند ءِ مڈاہداریں بچ انت۔ آئی ءِ ودی بوگ ءِ وہد و پاس معلوم نہ انت۔ البتہ اے ہبر الم انت کہ ملا فاضل ءِ پت واجہ چاوش ذات ءَ رند و چہ شیہو ٹک ءَ بوتگ۔ مند ءِ گورا قاسمی چات آئی ءِ ہنکین و جاہمنند بوتگ۔ فاضل ءِ سیاد و وارثانی بابت ءَ ہم سرجمیں معلومداری نیست۔ ایشی ءَ ابید کہ ملا قاسم واجہ فاضل ءِ کستریں برات کہ آ ہم شاعرے بوتگ۔ ملا فاضل دومی دور ءِ شاعرے ات۔ اگن اے گوشگ ہم بہ بیت کہ آ اے دور ءِ مستر و نامدارتریں شاعرے ات، داں راستر بیت۔ آ دور ءِ شاعری زیات جاورانی شاعری بوتگ۔ بزاں شاعراں وتی جند ءِ سرا گوستگیں یا من دگنیا ءَ آتکگیں جاور و حالتاں من شاعری ءِ زبان ءَ بیان کتگ انت۔ ملا فاضل ءِ نام کہ گرگ بیت، داں دلگوش من بلوچی شاعری ءَ آتکگیں یک سرجمیں آشوبے ءِ نیمگ ءَ روت۔ فاضل ایوکا یک شاعرے ءِ نام نہ انت، بلکیں یک پورئیں دورے ءِ نام انت، یک سرجمیں فکرے ءِ نام انت، یک نوکیں بدلی ءِ نام انت۔ آئی ءَ گوں وتی شاہگانیں فکر و زانتکاریں سسا ءَ بلوچی شاعری ءِ دامن پراہ و شاہگان کت۔ آئی ءِ بندری مول و مراد بلوچ راج ءِ تہا یکی، تپاکی و یک مشتی ءِ برجاہ دارگ و وت من وت ءِ ناتپاکی ءِ جیڑہانی بنگوج کنگ بوتگ۔ پمیشکا کہ آ کوہنیں قبائلی نظام ءِ آورتگیں ناتپاکی و وتسریں جنگ و جیڑہاں گندیت، داں سک پدرد بیت و چیہال کنت و گوشیت: 30,000 برات ءِ واجہ گر سستی کننت رد انت۔ ناتپاکی ءَ چے شمارا کٹ و نپ انت؟ گوں دل ءِ بیلان کہ بزیں سیاہی زیات بیت، من ہزارانی تورواں سیاہ مار ساد بیت۔ آئی ءِ شاعری ءِ یک دگہ یک خاصیں ہبر اش انت کہ آ ایوکا تاریخی مزن شانی و گوستگیں کٹ و سوبانی ہبرا نہ کنت، بلکہ ہستیں حالت و مروچیگیں کم گشادی و نزوریانا ہم دیما کاریت و گوں سکیں بے ریائیں پیمیا اے نزوری و ناروائیانا بیان کنت۔ چوش کہ یک نیمگے آ رندانی سردار و سروکانی بہادری، مردمگری، مہمانداری، مزن دلی و اے چیزاں ساڑاییت، بلے نئے کہ رندانی مستریں سردار میر چاکر خان گوں ایدگہ ٹکاں جنگ دنت و پرے ہاترا چہ ڈنی قوتاں کمک لوٹیت، داں ملا فاضل آئی ءِ ریا ہم نہ داریت و آئی ءَ را ایر جنت و گوشیت: رنداں چشیں کہ زور بوت، ہانی گوں چاکر تور بوت، جاہ و مقامی ہور بوت، چاکر کہ چپ و چوٹ بوت، راج ءِ تمامیں موٹ بوت، شد یکے باہوٹ بوت۔